أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وترى الشمس إذا طلعت تزاور عن كهفهم. وترى الشمس، واو زبر و تا زبر تا، وتا راشين زبر رش، وترش شين ميم زبر شم، سين زبر سا، شمس. وترى الشمس إذا طلعت تزاور، همزة زير إي، ذال ألف زبر ذا، إذا طا زبر طا، لام زبر لا، طلا، عين تا زبر عت، تا زبر تا، طلعت تا، زا کڑا زبر زا، طلعت تزا، واو زبر وا، تزاوا، را فشرو، تزاوروا. إذا طلعت تزاور عن كهفهم، عين زبر عن، كاف ها زبر كه، فا زير في، كهفي، هاميم زير هم، كهفهم، عن كهفهم. وترى الشمس إذا طلعت تزاور عن كهفهم ذات اليمين، ذا الألف زبر ذا، تا لام زبر تل، ذات يا زبر يا، ذات اليا، ميم يا زير مي، يمي نون زير ني، يميني، ذات اليمين. وإذا غربت تقرضهم، غين زبر غا، را زبر را، غرا، باتا زبر بات، غربت، تا قاف زبر تقا، را زير ري، تقري، ضاد پیش دو، تقرضو، هاميم پیش هم، تقرضهم. وإذا غربت تقرضهم ذات الشمال، ذا الألف زبر ذا، تا شين زبر تش، شين زير شي، ذات الشي، ميم ألف زبر ما، لام زير لي، ذات الشمال. وإذا غربت تقرضهم ذات الشمال وهم في فجوة منه، واو زبر و، هاميم پیش هم، وهم، ذات الشمال وهم في فجوة منه، واو زبر و، هاميم پیش هم، وهم، فايا زير في، فا جيم زبر فج، واو زبر و، فجوة، تاميم دو زير تم، ميم نون زير من، فجوة من، ها پیش هو، فجوة منه. وهم في فجوة منه. وإذا غربت تقرضهم ذات الشمال وهم في فجوة منه ذلك من آيات الله. ذلك لا زبر ذا، لام زير لي، ذالي، كاف زبر كا، ذلك، ميم نون زير من، ذلك من آيات الله. همزة کڑا زبر آ، یا کڑا زبر یا، آیا، تا لام زیر تل، لام کڑا زبر لا، آیات الله، ها زیر هی، آیات الله. ذلك من آيات الله. من يهد الله، ميم يا زبر ميا، ها زبر يه، من يه، دال لام زير دل، لام کڑا زبر لا، من يهد الله، ها پیش هو، من يهد الله فهو المهتد، فا زبر فا،
हा पेश हो फहो वाव लाम ज़बर वल फहुवल मीम हा पेश मुह ता ज़बर ता मुहता दाल ज़ेर दी मुहतदी फहुवल मुहतद। वक़फ़ की सूरत में दाल साकिन पढ़ेंगे मन यहदिल्लाहु फहुवल मुहतद व मन युज़लिल वाव ज़बर वा मीम या ज़बर मैया ज़ाद पेश युज़ व मन युज़ लाम लाम ज़ेर लिल व मन युज़लिल फलन तजिदा फा ज़बर फा लाम नून ज़बर लन फलन ता ज़बर ता जीम ज़ेर जी तजी दाल ज़बर दा तजिदा लाम ज़बर ला तजिदला हा उल्टा पेश हू तजिदलहू वमन युद्लिल फलन तजिदलहू वलियम मुर्शिदा वाव ज़बर वा लाम या ज़ेर ली या मीम दो ज़बर यम वलियम मीम रा पेश मुर वलियम मुर शीन ज़ेर शी वलियम मुर्शी दाल दो ज़बर दन वलियम मुर्शिदन वमन युद्लिल फलन तजिद लहू वलियम मुर्शिदा सदक़ल्लाहुल अज़ीम।